Mehrabpur, report, Bilal Soomro, Mehrabpur, assistant commissioner Mehrabpur کان سوال ڪرڻ صحافين جو ڏوهه بڻجي ويو. مهرابپور شهر ۾ حددخلين خلاف هلندڙ operation ۾ assistant commissioner Mehrabpur Usman Arif کان بااثر جي حددخلين نه ڊاهڻ جو سوال ڪرڻ تي اسسٽنٽ ڪمشنر مهرابپور عثمان عارف مڇرجي مهرابپور جي سينيئر صحافي محمد عظيم نوناري کي اينٽي انڪروچمينٽ پوليس هٿان گرفتار ڪرڻ تي صحافين جي احتجاج بعد مختيارڪار مهرابپور آصف شر جي مداخلت تي کيس آزاد ڪيو ويو. ٻئي پاسي ميڊيا هائوس مهرابپور مرڪز ۾ صحافين جي اهم گڏجاڻي سينيئر صحافي بچل هڱورو جي صدارت هيٺ ٿي گذريو جنهن ۾ صحافين.